کمار ضرور دکھا مولا محبوب درو کا زندگی وچ اک وار ضرور دکھا مولا اک آس میری سو آس وچوں یا آس خدا مولا محبوب درو کا زندگی وچ اک وار ضرور دکھا مولا اور میں میری پار چلا مولا کچھ نہیں صحیح درشن سب کچھ اللہ اس کا پیغمبر پیغمبر کے صحابہ ہمو سبحان اللہ میں بے اپنا بے کارا تیری ذات دا محض سہارا تو میری امیدان دی میری پار چلا مولا محبوب دروزا زندگی وچ اک وار ضرور دکھا مولا اور اے روضہ جنت تو آلا کہو آپ بے شک بھئی اے روضہ جنت تو آلا اے روضہ جنت تو آلا فرما گے کملی والا فرما گے کملی والا تو فرما گیا کملی والا تو صدقے رحمتاں دے میرے بھاگ جدا مولا محبوب دروتا زندگی وچ اک وار ضرور دکھا مولا اک آس میری سو آس وچوں یا آس خدا مولا محبوب دروتا زندگی وچ اور ہر آسے کی دل کی خواہش کا کہ دل سکھ دیے مدینہ سبحان اللہ دل سکھ دیے دیکھا مدینہ رج رج کے میں ٹھارا سینا تے دفن اٹھئی تھیما یا دل دی صدا مولا محبوب دروتا زندگی وچ اک وار ضرور دکھا مولا اک آس میری سو آس وچوں یا خدا مولا محبوب دروتا زندگی وچ اور محبوب دا شہر نرالا کیوں نرالا لا اقسم بہذا البلد اس شہر قسم رب نے کھائی ہے ان پہاڑوں کا ذکر ان غاروں کا ذکر قرآن میں اس لیے کہہ رہا ہوں کہ محبوب دا شہر نرالا بہو اچیاں شانا والا ہوں شہر دا شان فجر میں کمبانگا سنا مولا محبوب دروتا زندگی وچ اک وار ضرور دکھا مولا اور نبی کے یار کی بات کروں گا کہ صدیق عمر سین عالم تو سبحان اللہ صدیق عمر سین عالم کیا خوب بلند اقبال کیا خوب بلند اقبال ازل تو یارا دے کتے جوڑ بڑا مولا محبوب دروتا زندگی وچ اک وار ضرور دکھا مولا محبوب تھک نہیں گیا دونوں ہاتھ کر کے دونوں ہاتھ ماشاءاللہ اور اس نعرے نے آپ کو بتا دیا
اور نبی صلی اللہ علیہ وسلم کہ آپ لوگ تھک گئے، آپ سب کے امتحان تھک گئے. آخری بات کہتے ہیں کرتا ارشد منگتا. حضرت روا کون ہے؟ پگلی بنانے والا کون ہے؟ اللہ. عزت کا مالک کون؟ ذلت کا مالک کون؟ سارے خزانے کس کے؟ زمین کس کی؟ آسمان کس کا؟ ہوائیں کس کی؟ فضائیں کس کی؟ اس لیے کہہ رہا ہوں رب سے کہ تیرے کرتا ارشد منگتا نہیں بات تیرے کوئی تا تب کرم کما میں تے میری بگڑی بڑا مولا.